بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ چہ تہجد نماز واسطہ لازم ہے برے مردم بوپسی رندا پاد بے تہجد نماز بوانی؟ انہ، اے لازم نہیں۔ تہجد نماز کدی شروع بی؟ تہجد نماز شروع بیتے عشاء نماز رند داں فجر بانگا پیسر۔ اے وقت درستیں تہجد نماز ادا مردم ونت کن۔ بلے افضل تر ہمشیں مردم تہجد نماز شپ آخری سہ یکا بوانی۔ شپ آخری سہ یکا۔ شپ آخری سہ یک چطور حساب کنے؟ حساب کن، مثلاً مغرب نماز چنچکا بی بانگ، فجر بانگ چنتا بی، اے شپا تو سہ قسما بکن۔ مثلاً 3 گھنٹہ، 3 گھنٹہ، 3 گھنٹہ، آخری 3 گھنٹہ اے شپ آخری سہ یکا۔ بہترین وقت شپ نماز تہجد ہمشی۔ چیا؟ ادا نبی صلی اللہ علیہ وسلم حدیثا اتکا، گوشتے اللہ سبحانہ و تعالی اے وقتا اولی آسمانا کے توار پر کنت اللہ، گوشتے من یدعونی فاستجیب لہ، من یسألنی فاعطیہ، من یستغفرنی فاغفر لہ۔ اللہ پرمانی گوشتے کئی لوٹیت من آئی دیاں۔ کئے دعا کن، من آئی دعایاں قبول کناں۔ کئے بخشگ لوٹی، من آئی بخشاں۔ گڑا بہترین و افضل ترین وقت ہمیشیں تہجد نماز کہ آخری سہ یکا بہ بی شپ فجر بانگا پیسر۔ و نبی صلی اللہ علیہ وسلم جست کنگ بیتا کہ افضل ترین و شرترین و مسترین درجت نماز کجامیں چہ پرز نمازاں رند؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، گوشتے تہجد نماز۔ تہجد نماز یک مزنیں فضیلتے ہستیں، بلے نی افسوس بازیں مردم اے نماز نہ واننت تہجد۔ و اللہ سبحانہ و تعالی قرآن پرمائنی، ومن اللیل فتہجد بہ نافلة لک۔ اللہ مخاطبہ کنگے نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے شپے لہتے بہرا تہجد بکن پہ قرآن گوں، بزاں پادا نماز بوان و قرآن بوان، اے تئی واسطہ زیادہ یک ثوابے و یک اجرے۔ و اللہ سبحانہ و تعالی پرمائنی، ان ناشئة اللیل ہی اشد وطئا و اقوم قیلا۔ اللہ پرمائنی گوشتے بزاں تہجد شپ نماز اے جوانتریں لگتے پہ نفس واسطہ، انسان وتی نفس لگت کن تو بزاں۔ ہرچی کہ تئی نفسی خواہشات ہستن تو آیاں لگت کنے، اے وپسگے ٹیم بیں تو پاد کائے وتی رب دیما اوشتے۔ اللہ سبحانہ و تعالی دیما اوشتے، قرآن وانے، نماز وانے، پریات کنے اللہ دیما۔ اللہ سبحانہ و تعالی پرمانی گوشتے اے بہترین وقتے پہ نفس لگت کنگے واسطہ۔ ہی اشد وطئا و اقوم قیلا۔ و بہترین وانگ ہمے ٹیم بائیں۔ چیا اے ٹیم با وہدے کہ انسان درو مردم واباں، تو وتی بستراں یلو کنے، سارتیں کمبلہ، تو کمبلہ وتی یلو کنے، پاد کائے سارتی دست نماز گرے۔ اللہ سبحانہ و تعالی دیما اوشتے۔ اللہ قرآن تلاوت کنے، اللہ سبحانہ و تعالی ہمے قرآن آیاتانی اسراراں تئی دل توکا کاریت۔ قرآن آیاتانی معنایاں تئی دل توکا کاریت۔ اللہ رحمت تئی سرا نازل باں۔ چیا تو وتی بستر یلو کتاں، آرامی یلو کو، پاد اتکے وتی رب دیما سبحانہ و تعالی اوشتاتے۔ و اے نماز یک لذتے مزنیں ہستیں۔ بلے ہما مردم زانتیں اے لذتا کہ اوانی اے نمازا۔ شما خیال بکنے ہمے مردم کہ وتی بستراں یلو کناں شپا، پاد کاینت اے سارتیا، دز نماز گراں، اللہ دیما اوشتا نماز کناں، چیا؟ اشاں یک لذتے دیتا۔ اے لذت مردم اگاں آئی تام آئی دپا بیتیں، آئی تاما بچیشی، آ گڑا دگہ پرے نہ وپسیتیں اے وقتا۔ پاد کیتیں اللہ واسطہ سبحانہ و تعالی نماز کنتیں۔ گڑا ما ہمے گوشتگا بہتر ہمشی مردم وپسی تاکہ کمو آرام کن، پدا پاد بے نماز بکن۔ اگاں نہ وپت، جائزیں آئی واسطہ تہجد نماز بوانی۔